بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. دىن ۋە ھايات ناملىق سۆھبەت پروگراممىمىز ئارقىلىق سىلەر بىلەن يەنە يۈز كۆرۈشتۇق. پروگراممىمىزنىڭ نۆۋەتتىكى بۆلۈمىدە ھەقىقىي مۆمىن كىم دېگەن ماۋزۇ ئۈستىدە توختىلىمىز. مەن قېرىندىشىڭلار ئوبۇلقاسىم ئەھمەدى، پروگراممىمىزنىڭكى ئەزىز مېھمىنى ئۇستاز ئابدۇلئەھەد ھاپىز ھاجىم بولىدۇ. ئەمدى ھازىر دۇنيادا ھەممەيلەن، مۇسۇلمانلارنىڭ بېشىغا كېلىۋاتقان كۈنلەر، مۆمىنلەر كۆرۈۋاتقان كۈنلەر ھەممەيلەنگە مەخپىي بولمىسا كېرەك. نۇرغۇنلىغان قېرىنداشلىرىمىزنى، ئەتراپىمىزدىكى مۆمىن ياخشى كىشىلەردىن ئاڭلايمىز. بىز مۇشۇنداق مۆمىن مۇسۇلمان تۇرۇپ، مۇشۇنداق كۈنلەرنى كۆرۈۋاتىمىز. مۆمىنلەر مۇشۇنداق خارلىقنى، باشلىرىدىن ھەر خىل زۇلۇمنى كۆرۈۋاتىدۇ. بۇنىڭ، ھەممەيلەن بۇنىڭ بىر جاۋابىنى، بۇنىڭ سىرلىرىنى بىلگۈسى كېلىدۇ. ئەلۋەتتە، مۇشۇ مەسىلىنى بىز ئۆزىمىزنىڭ ئىلمىمىزگە قاراش، كۈچىمىزنىڭ يېتىشىچە بىر ئاز بولسىمۇ، ئۆزىمىزگە ۋە ئەتراپىمىزدىكى قېرىنداشلارغا يورۇتۇپ بېرىش ئۈچۈن، ئۇستاز ئابدۇلئەھەد ھاپىز ھاجىمنى تەكلىپ قىلدۇق. ئابدۇلئەھەد ھاجىم، ئەمدى مۇشۇ گېپىمىزنى ئىماننىڭكى ھەقىقىتى نېمە، لا ئىلاھە ئىللاللانىڭ مەنىسى نېمە دېگەندىن باشلىغان بولساق، قېنى مەرھەمەت. رەھمەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن، ۋەل ئاقىبەتۇ لىل مۇتتەقىن، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا سەييىدىنا مۇھەممەدىن ۋە ئەلا ئالىھى ۋە ئەسھابىھى ئەجمەئىن. ئەمدى ئىماننىڭ ھەقىقىتى ياكى ھەقىقىي مۆمىننىڭ كىم ئىكەنلىكىنى بىلىش ئۈچۈن ئىماننىڭ ھەقىقىتىنى بىلىش كېرەك. ئەمدى سىلەر باشتا دەپ ئۆتكەندەك، دۇنيادا 1.5 مىلياردقا يېقىن مۇسۇلمان بار. ئەمما شۇنچىلىك كۆپ سانلىق مۇسۇلمان بولۇشقا قارىماي، پۈتۈن خورلۇق، زەلىللىك مۇسۇلمانلارنىڭ بېشىدا. ئاللا تائالا قۇرئاندا «ۋەلىللاھىل ئىززەتۇ ۋەلىرەسۇلىھى ۋەلىلمۇئمىنىن» دەيدۇ. ئىززەت، شەرەپ، ئۈستۈنلۈك مۆمىنلارغا، ئاللاغا، رەسۇلۇللاغا ۋە مۆمىنلارغا خاس دەيدۇ. يەنە ئاللا تائالا «ۋەئەنتۇمۇل ئەئلەۋنە ئىن كۇنتۇم مۇئمىنىن». ئەگەر سىلەر مۆمىن بولساڭلار، سىلەر ئۈستۈن بولىسىلەر دەيدۇ. مۇشۇلارغا قالغان ۋاقتىمىزدا ئەمدى بىز ئۈستۈن بولالمىغان، غەلىبە قىلالمىغان. ھەتتا ئاللا تائالا يەنە قۇرئاندا «ئىن تەنسۇرۇللاھە يەنسۇركۇم» دەيدۇ. يەنە «ۋەئىن يەنسۇركۇمۇللاھۇ فەلا غالىبە لەكۇم». ئەگەر ئاللا سىلەرگە ياردەم بەرسە، سىلەر ھېچكىم غەلىبە قىلالمايدۇ. مەغلۇپ بولمايسىلەر دەيدۇ ئەمدى. ئەمما مەغلۇپ بولاقلىق ئەمدى. شۇنىڭ ئۈچۈن ئۇنداق بولسا، بىز ئاللا تائالانىڭ ياردەم بېرىدىغان، ئاشۇ غەلىبە، نۇسرەت ئاتا قىلىدىغان لاياقەتتە ئەمەسمۇ ئەجەبا دېگەن سوئالنى ئۆزىمىزگە قويۇشىمىزغا توغرا كېلىدۇ. نېمىشقا مۇشۇنداق خورلىنىمىز؟ نېمىشقا ئاللا تائالانىڭ نۇسرىتى، ياردىمىگە لايىق بولالمايمىز دېگەنگە ئوخشاش. شۇڭا مۇھەممەد قۇتۇبمۇ «ھەل نەھنۇ مۇسلىمۇن» دەپ كىتاب يازغان، بىز مۇسۇلمانمۇ دەپ. بىز ئەمدى شۇ ئىمانىمىزنى ئۇنداق بولسا، بىز مۆمىن دەيدىكەنمىز ئۆزىمىزنى. ئەمدى بۇ ئىمان قانداق نەرسە؟ ئىماننىڭ ھەقىقىتى. بۇ قانداق بولغان چاغدا ئۇنىڭدىن كېيىن ھەقىقىي مۆمىن بولالايمىز؟ شۇڭا ئەمدى ئىماننىڭ ھەقىقىتى، لا ئىلاھە ئىللاللانىڭكى مەنىسى نېمە؟ شۇنى چۈشىنىشكە تېگىشلىك. ئەمدى لا ئىلاھە ئىللاللانى بىز ئۇيغۇرچىدا «بىر ئاللاھتىن باشقا ئىلاھ يوق» دەپ تەرجىمە قىلىپ ئۆتەپ كېتىمىز شۇنداق. ئاشۇ ئاللا بىر دەپ ئىشىنىمىز، شۇنىڭ بىلەن تۈگەيدۇ. ئىمان كەلتۈرگەن بولدۇق. ئەمما لېكىن بۇنىڭكى ئىلاھ بۇ يەردە بىرلا ئىلاھ بار. ئاللاغىنا ئىلاھ، ئۇنىڭدىن باشقا ئىلاھ يوق دېگەننىڭ مەنىسى، ئۇنىڭدىن باشقا ئىلاھنى بىز ئىلاھ دېمەيمىز، ئۇنى قوبۇل قىلمايمىز، بىز پەقەت ئاللاھنىلا ئىلاھ دەيمىز دېگەنلىكىمىز بولىدۇ ئەمدى. ئەمما شۇ ئىلاھ دېگەن نېمە ئەمدى؟ ئىلاھنىڭ مەنىسى نېمە؟ بۇنى بىلىش كېرەك. ئىلاھ دېگەننىڭ مەنىسى مەبۇد، ئەرەبچىدىكى مەنىسى. يەنى ئىبادەت قىلىنىشقا، ئىبادەت قىلىنىدىغان زات. ئۇنىڭكى پۈتۈن بىزنىڭكى، بىزگە بۇيرۇق چۈشۈرىدىغان، بىزگە ھۆكمىنى ئىجرا قىلىدىغان زات بىرلا ئاللا دېگىنىمىز بولىدۇ ئەمدى. ئۇنداق بولسا، ئاللا مەبۇد بولسا، يەنى ئىبادەت قىلىنىدىغان، تېخىمۇ ئوچۇقلىساق، چوقۇنۇلىدىغان، ئۇنىڭكى ئەمرىگە ئىتائەت قىلىنىدىغان زات ئۇنداق بولسا، مەن مۇئمىنمەن، ئاللاغا ئىشەندىم دېگەن ئادەم ئەبد، قۇل بولىدۇ. يەنى ئاللانىڭ قۇلى. ئۇنداق بولسا، مەن ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا دېگىنىمنىڭ مەنىسى، مەن ئاشۇ بىرلا ئاللاھنى ئۆزەمگە مەبۇد قىلىپ، شۇ ئاللاھقا قۇل بولدۇم دېگەن گەپ. يەنى مۇنداق ئېيتقاندا، مېنىڭ خوجايىنىم، مەن قۇل، خوجايىنىم بىر ئاللاھلا، خوجايىن شۇ. شۇ، ھە. دەيمىز. ھە، شۇ، مېنىڭ خوجايىنىم ئاللا، مەن ئۇنىڭ قۇلى. قۇلى. دېگەن بولىدۇ. شۇڭا لا ئىلاھە ئىللاللانى نېمە قىلساق، لا ھاكىمە ئىللاللا. يەنى ئاللادىن باشقا ھاكىم، بىزنىڭ ئۈستىمىزگە ھاكىمىيەت قىلىدىغان ھاكىم يوق. يەنى قانۇن چىقىرىدىغان، ھالال ھارام بەلگىلەيدىغان ئىشلار ھەممىسى ئاللانىڭ. ئاللانىڭ. مەن ئاشۇنى قوبۇل قىلدىم. ئاشۇنى ئاللانىڭكى، رەزىتۇ بىللاھى رەببا ۋە بىل ئىسلامى دىنا ۋە بى مۇھەممەدىن ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نەبىييا ۋە رەسۇلا دەيمىز. شۇ ئاللانىڭ مېنىڭ رەببىم بولۇشىغا، مېنىڭكى مەن ئىتائەت قىلىشقان، مەن ئۇنىڭغا قۇل بولۇشىنى رازى بولدۇم دېگەن، ئەگەر ھەق دېگەن بولىدۇ ئەمدى. ئاشۇنداق رازى بولغان بولساق، ئۇنداق بولسا، مەن ئاللانىڭكى قۇلى، مەن ئاللاغا قۇللۇقنى قوبۇل قىلدىم، ئاللاغا قۇل بولدۇم دېگەن بولدى. ئاللاغا قۇل بولۇش شەرەپ. ئاللاغا قۇل بولۇش ئىززەت. چۈنكى سەن ئاللاغا قۇل بولساڭ، ئاللاغا ئىتائەت قىلساڭ، ئاللانىڭ ئەمرىگە بويسۇنغانسېرى سېنىڭكى مەرتىۋەڭ ئۆسىدۇ. ئۆسىدۇ. ئاللا تائالا سېنى يۇقىرى دەرىجىگە چىقىرىدۇ. سەن قانچىكى ئاللا تائالانىڭغا بويسۇنۇپ، قانچىكى ئاللانىڭ ئالدىدا ئېگىلىپ، ئاللانىڭ ئالدىدا سەجدە قىلغانسېرى، سەن ئېگىلگەنسېرى، سېنىڭكى ئاللا تائالا مەرتىۋەڭنى يۈكسەلتىدۇ، شەرىپىڭنى ئاشۇرىدۇ، ئىززەت ئاشۇنىڭدىن كېلىدۇ. ئاللاغا قۇل بولۇش پۈتۈن قۇللۇقنىڭكى كىشەنلىرىنى پاچاقلاپ تاشلايدىغان ھەقىقىي ھۆررىيەت. چۈنكى ئاللاغا قۇل بولغان ئادەمگە، نىڭكى خوجايىنى، ئىگىسى، ياردەمچىسى ئاللا بولغاندىكىن، بۇ دۇنيادا ئاللادىن كۈچلۈك بىر نەرسە يوق. سەن ئەڭ كۈچلۈك دۇنيانىڭكى ياراتقۇچىسى، ئىگىسى بولغان ئاللاغا قۇل بولاپ، ئاشۇنىڭغا تايانغاندىكىن، ھېچقانداق نەرسە سېنى قۇل قىلالمايدۇ. ھېچقانداق تاغۇتلارغا قۇل بولماسلىق كېرەك. ئەگەر ئاللاغا قۇل بولمىساڭ، ئۇ چاغدا ھەممە نەرسىگە قۇل بولىسەن. ئالدى بىلەن نەپسىڭگە قۇل بولىسەن، پۇل-مالغا قۇل بولىسەن، مەنسەپكە قۇل بولىسەن، بېشىڭدىكى تاغۇتلىغا، ھاكىملىغا، ئۇنىڭغا قۇل بولىسەن. قۇللۇقنىڭ ئۈستىگە قۇللۇقنىڭ ئاستىدا قالىسەن. ئاللانىڭ غەيرىگە قۇل بولغان ۋاقتىدا، يەنى ئىنسانلارغا قۇل بولسۇن، مەيلى نەپسىگە، مەيلى شەيتانغا، نېمىگە قۇل بولسا، سەن ئۇنىڭغا ئىتائەت قىلغانسېرى سېنى ئېزىدۇ. سەن نېمە دېسە ماقۇل دەپ بەرگەنسېرى بوينۇڭغا چىقىدۇ. سېنىڭ زۇلۇمىنى ئاشۇرىدۇ. دېمەككى، يەنى بىز ئەگەر ھەقىقىي ھۆررىيەت، ھەقىقىي ئەركىنلىكنى ئىستىسەك، ئاللاغا قۇل بولۇش كېرەك. ھەقىقەتەن چوڭقۇر. مۇشۇ بەزى كىتابلارنى كۆرىمىز، مۇشۇ ئەرەب تىلىدا. مەسىلەن، مازارغا چوقۇنساڭ، مۇشرىك بولدۇڭ، تاشقا، بۇتقا چوقۇنساڭ، بۈگۈنكى كۈندە ئۇنداق بىر نېمىلەر، ئاللاغا ئىبادەت قىلىدىغان ئىنسانلار ئاز قېلىۋاتقان ۋاقىتتا تاشقا، يەنە بىر نەرسىگە چوقۇنىدىغان ئىنسانلارمۇ بولمىسا كېرەك. ئەڭ مۇھىمى، ئەمدى ھېلىقى سىياسەتكە پۇتلىشىدۇ دەپ قالامدۇ ئۆلىمالار، مۇشۇنداق ھەقىقىي تاغۇت زالىملىرىغا بۇ لا ئىلاھە ئىللاللانىڭ مەنىسى، يەنى ئاللادىن باشقا ھاكىم يوق دېگەن مەنانى تەرجىمە بەرگىلى ئۇنىماي، گەپنى ئەپ قېچىپ ئۇيان بۇيانغا قىلىدۇ. شۇنىڭ بىلەن خەلق مۇشۇنداق دۇنيادا نەپسىنىڭ قۇلى، پۇلنىڭ قۇلى ۋە باشقا ھەر خىل نەرسىلەرنىڭ قۇلىغا ئايلىنىپ، خار بولۇپ ياشاۋاتىدۇ. خار بولۇپ. ئىللا ئاللاغا قۇل بولغانسېرى ئاللا تائالا ئۇنى ئەزىز قىلىدىكەن. مەخلۇق تاغۇتلارغا قۇل بولغانسېرى ئۇ تاغۇتلار ئۇنى خار قىلىدىكەن. خار قىلىدۇ، ئېزىدۇ. ئاللا تائالاغا قۇل بولسا، قۇل بولغان چاغدا پۈتۈن ياخشىلىقنى ئاللا تائالا بېرىدۇ. ئىنسانغا، ئۆزۈڭگە ئوخشاش ئىنسانغا، باشقا مەخلۇققا، ئۇ سېنىڭ ياخشىلىقىڭنى ئالىدۇ. خورلۇق دېگەن مۇشۇ ئەمدى. ئۇنىڭ ئۈچۈن بىز ئەگەر شۇ مەن ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا، مەن ئاللا تائالا، بىر ئاللادىن باشقا ئىلاھنىڭ يوقلۇقىغا گۇۋاھلىق بەردىم، مەن مۇسۇلمان بولدۇم، مۆمىن بولدۇم دېگەننىڭ مەنىسى، مەن ئاللاغا قۇل بولدۇم. ئاللا تائالا قۇللۇقۇمنى قوبۇل قىلسۇن دەپ، تېخى ئاللا تائالا تىلەش كېرەك. بۇنىڭغا قارىغاندا، شۇڭا بۈگۈنكى كۈننىڭ بەزى داموللا ماشايىخلىرىدىنمۇ شۇ ئىلگىرىكى دەۋردىكى مۇشرىكلار لا ئىلاھە ئىللاللانىڭ مەنىسىنى چوڭقۇر چۈشەنگەنكەن-دە. ھە. شۇڭا بۇلار شۇنىڭغا، بۈگۈنكى كۈندە لا ئىلاھە دەپ دەرس بېرىدۇ، ئوڭاي دەيدۇ. ئەمما ئۇنىڭغا دېگىنى بىلەن دېمىگەن ئادەمنىڭ ئوتتۇرىسىدىكى مۇئامىلىدە ھېچبىر پەرق يوق. ئۇنى دېگەندىن كېيىن ئۇنىڭ ھەقىقىي مەنىسىنى بىلىپ-دە، ئانىڭدىن كېيىن سەن ئاللا دېگەن ۋەدە قىلغان شەرەپكە، ئىززەتكە ئېرىشىسەن دېمەكچى ئەمدى. شۇنداق، مۇشۇ مەنادا، يەنى مەن مۆمىن دېگىنىمنىڭ مەنىسى، مەن مۆمىن مۇسۇلمان دېگىنىمنىڭ مەنىسى، مەن ئاللاغا قۇل بولدۇم دېگەن بولدى. ئۇنداق بولغاندىن كېيىن، ئاللاغا قۇل بولدۇم دېگەندىن كېيىن، قۇل نېمە ئىش قىلىشى كېرەك؟ قۇلنىڭ ئۆزىنىڭ ئىختىيارى بولمايدۇ. تەبىئىي. خوجايىنى نېمە دېسە، شۇنى قىلىدۇ ئەمدى. شۇ چاغدا بىز ئاللاغا قۇل بولغاندىن كېيىن، بىزنىڭكى ھاكىمىمىز، بىزنىڭ ئۈستىمىزدىكى ھۆكۈم قىلىدىغان، بىزگە شەرىئەت، قانۇن چۈشۈرىدىغان ئاللا. بىزنىڭ يولباشچىمىز ئاللانىڭ قانۇنىنى بىزگە چۈشەندۈرىدىغان، ئۇنى قانداق ئىجرا قىلىشىمىزنى كۆرسىتىدىغان پەيغەمبەر. تۇتۇپ ماڭىدىغان يولىمىز ئاللانىڭ بىزگە چۈشۈرگەن، قۇرئان ھەدىستە كۆرسەتكەن دىنىسى، ئىسلام دىنى. شۇنىڭ ئۈچۈن رەزىتۇ بىللاھى رەببا ۋە بىل ئىسلامى دىنا ۋە بى مۇھەممەدىن ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نەبىييە ۋە رەسۇلەن مەنىسى مۇشۇ. مۇشۇنداق چۈشەنگەن ۋاقتىمىزدا، مۇشۇنداق پۈتۈن ئۆزىمىزنىڭكى نەپسىمىزدىن، ھەممە نەرسىمىزنى تاشلاپ، پەقەتلا ئاللاغا ھەقىقىي قۇل بولدۇم مەن دەپ، ئاللاغا قۇل بولغان ۋاقتىمىزدا، ئاندىن بىز ئىماننىڭ ھەقىقىتىنى چۈشەنگەن ۋە ئاللا تائالاغا ھەقىقەتەن ئىمان كەلتۈرگەن، ئىشەنگەن بولىمىز. بولمىسا، مەن لا ئىلاھە ئىللاللا دېدىم، مەن مۇسۇلمان بولدۇم دەپ قاپ، ئۆزىمىز خالىغانچە ياشىساق، ئۇ يەنە، ئۇ، ئىنسان شۇنداق، قۇرئانى كەرىمدە شۇنداق ئېسىل تەلىماتلارنى بېرىدۇ. مانا مۇشۇنداق ئۆزىنى ئاللاغىلا تاپشۇرغان پەيغەمبەرلەرنىڭ قىسسىسى زىكىر قىلىنىدۇ. بۇ قىسسە، بۇ كىچىككىنە دەرسىمىزدە مەن دەپ بولغىلى بولمايدۇ. مەسىلەن، ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنى مۇشۇ مەنا بىلەن، ئاللادىن باشقا ھېچقانداق ھاكىم يوق، شۇ ئاللاغىلا ئۆزۈمنى تاپشۇرىمەن دېدى. ئۇنىڭغا ھەتتا ئوتقا تاشلاپ باقتى كاپىرلار، ھەر خىل قىلىپ باقتى، يەنە غەلىبە مۇسا ئەلەيھىسسالامغا بولدى. ئىبراھىم ئەلەيھىسسالامغا. مۇسا ئەلەيھىسسالامنىڭ ۋەقەلىكىمۇ شۇ نۇرغۇنلىغان قىلىدۇ. ھەر بىر پەيغەمبەر، ھەتتا پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ يوللىرىمۇ شۇ. ئۆتكەن تارىخ پەيغەمبەرنىڭ ھەممىسى مۇشۇ مەنا بىلەن قىلدى. ئىش تۇتتى، ھەرىكەت قىلدى. ئاخىرىدىكى نەتىجە غەلىبە شۇلىغا بولدى. ئەمدى بىز يەنە مۇشۇنىڭدىن ئىبرەت ئالماي، بىز يەنە ئۆزىمىزنىڭ ئەتراپىمىزدىكى مۆمىنلەردىن خاپا بولۇپ، ئىمان، مۆمىنلەر ئاباي ئېيتقىنىدەك، 2 مىلياردقا يېقىن بارغىلى تۇردى. ئەمما بىز بۇ لا ئىلاھە ئىللاللانىڭ مەنىسىنى بىلىدىغانلار ناھايىتى ئاز. ھەتتا مۇشۇ جەمئىيەتتىكى قۇرئان ۋە ھەدىستە كۆرسەتكەن ئىماننى جەمئىيەتتىكى خەلقنىڭ ھاياتىغا مۇنداق سېلىشتۇرىدىغان بولساق، ئادەمنىڭ تېنى شوركىنىپ، سەسكىنىپ كېتىمىز ئەمدى ھازىرقى ھالىتىمىزدىن. شۇڭا جانابى ئاللا ھەممىمىزنى، جۈملىدىن ئۆزىمىزنى، ئەتراپىمىزدىكىنى مۇشۇ لا ئىلاھە ئىللاللانىڭ مەنىسىنى ھەقىقىي توغرا چۈشىنىشكە نېسىپ قىلسۇن. ئىماننىڭ ھەقىقىتىنى بىلىپ، ئىماننىڭ ھەقىقىتىنى ۋە لەززىتى بىلەن لەززەتلىنىپ ياشىغىلى نېسىپ قىلسۇن. گەپلەرنى بۆلۈپ قويدۇم. مەسىلەن، بىلال رەزىياللاھۇ ئەنھۇ ئىمان ئېيتقان ۋاقتىدا ئۇنىڭ خوجايىنى ئۇبەي ئىبن خەلەپ ئۇنى ئىماندىن يېنىشقا زورلىغان. ئۇنى ھەممە مۇسۇلمانلار بىلىدۇ ھېكايىسىنى. بىلال رەزىياللاھۇ ئەنھۇ شۇ ئۇنىڭغا نېمە دېگەن؟ سەن مېنىڭ بەدىنىمگە ھۆكمۈڭ يۈرگۈزەلەيسەن. مېنى ئازابلايسەن، قىينايسەن، قەلبىمگە ياق. مېنىڭ قەلبىمنىڭ ھاكىمى ئاللا. قەلبىمگە سەن نېمە قىلالمايسەن، دەپ ئىماندىن يانمىغان. ھەقىقىي ئىمان مۇشۇ. بىزنىڭكى قەلبىمىزگىدىكى ھاكىمىمىز ئاللا، بىزگە بۇيرۇق چۈشۈرىدىغان، ئەمر قىلىدىغان بىرلا ئاللا بار، شۇنىڭغا ئىتائەت قىلىمىز. تەبىئەن، بۇ لا ئىلاھە ئىللاللانىڭ مەنىسى قانچە شەرھلىسەك، يەنە تېخىمۇ جىق لەززەتلىك قىسسىلار بار. لېكىن ۋاقىت مۇناسىۋىتى بىلەن ئەمدى بىز كېيىنكى سوئالىمىزغا ئۆتسەك، ئەمدى ھەقىقىي مۆمىنلىكنىڭكى بەلگىسى نېمە؟ بىر ئادەم، ھەممەيلەن ئۆزىمىزنىڭ ئىمانىنى داۋا قىلىمىز. ھەقىقىي ئىماننى قانداق بىلىمىز؟ ھەقىقىي مۆمىنلىكنىڭ ئالامىتى بارمۇ، بەلگىلىرى بارمۇ؟ بۇنى قانداق، قايسى بۇ بەلگىلەر؟ بۇ ھەقتە بىر چۈشەنچە بەرگەن بولسىلا. ئەمدى بۇ يۇقىرىدا دەپ ئۆتكەن ئىماننىڭ ھەقىقىتىنى بىلىپ، ئاشۇنى چىن قەلبىدىن ئاشۇنداق شەكىلدە ھەقىقىي ئاللاغا قۇل بولغانلىقىنى ئېتىراپ قىلىپ ئىشەنگەن ئادەمنى مۆمىن بولدى دەيمىز. بىراق ئاشۇ ئىمان، ئاشۇ ئىشەنگەنلىكى مەخپىي نەرسە. مەن مۇسۇلمان بولدۇم دېسە، ئەمدى راست مۇسۇلمان بولدۇم، بولمىدىم، ئۇ ئاللا بىلىدۇ ئۇنى. تەبىئىي. بىز بىلمەيمىز. ئۇنداق بولسا ھەقىقىي مۆمىننىڭ ئالامىتى، ئالامەت كېرەك. بەلگە لازىم. ئۇنىڭ، چۈنكى قەلبىدىكى ئىمان دېگەن قەلبتىكى نەرسە، مەخپىي نەرسە. مەخپىي بولغاندىن كېيىن ئۇنىڭغا، ئۇنىڭ ئالامىتى كېرەك. ئۇنداق بولسا بىز ئاللادىن باشقا ھاكىم يوق. مەن ئاشۇ ئاللانىڭكى قۇلى دېگەندىن كېيىن، ئەمدى ئاللا بىلەن ئالاقىمىز قانداق بولۇشى كېرەك؟ ئالامەت، ئىمانىمىزنىڭ ھەقىقىتىنىڭكى بەلگىسى مەيەردىن چىقىدۇ. ئاللا بىلەن بولغان ئالاقىمىز، مادەم مەن ئاللاغا ئىشەندىم، قانداق ئالاقەم بولۇشى كېرەك؟ ۋە ئۆزۈمگە ئوخشاش باشقا ئىنسانلار بىلەن ۋە ئاللانىڭكى ياراتقان دۇنيا بىلەن بولغان ئالاقىلار قانداق بولۇشى كېرەك؟ ئاشۇنىڭدا ئاندىن كېيىن بىزگە ئىماننىڭ ھەقىقىتى بىلگىلى بولىدۇ. ھۆرمەتلىك قېرىنداشلار، پروگراممىمىزنى بۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. ئىنشائاللا، بۇ ئىمان دەرسىنىڭ داۋامىنى كېيىنكى بۆلۈمگە قالدۇرىمىز. ياخشى سائەتلەردە يەنە ئۇچرىشىش ئۈمىدى بىلەن ھەر بىرىڭلارنى خوشلىشىمىز. خەير-خوش، سالامەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.